Technoplanète. Information. Claire et nette. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته، متتبعي قناة كوكب التقنية على اليوتيوب، كذلك أعضاء مجموعتي كوكب التقنية على الواتساب والفيسبوك. تحياتي للجميع في هذا الاستعراض البسيط لمزايا تطبيق الأودكس من المطور أكاش. نمشيو نفتحو التطبيق. Rechercher, template pro, dictionnaire, gestionnaire de fichiers, light, WordP, allez langage trans, Kitab Saeti, Odex, أودكس. welcome to Odex, Odex, التطبيق باللغة الإنجليزية. نباليو Odex, plus d'options bouton, نمشيو بلي دوبسيون باش نشوفو الخدمات اللي أو الإعدادات اللي كاينة في هذا التطبيق. 2.9 éléments affichés, Odex setting, نشوفو الأودكس سيتين أو إعدادات أودكس. Odex setting, Odex setting, volume setting, set volume fort et vent soon, bouton, هنايا إعدادات يعني مستوى الصوت، نضغطو. volume setting, non coché, 10% off media volume casse d'options, هنا مثلا 10% من الجهاز، يعني من الميديا الخاصة بالجهاز. non coché, 20 non coché, non coché, ثم non 30. coché, 50% off media, non coché, Thomas. 60% off media, non coché, 70%, non coché, 80% off media volume, non coché, 90% off media volume, coché, match media volume casse d'options, ماتش ميديا فوليوم، أي أن الميديا مرتبطة بمستوى إعدادك للهاتف. يعني لو كنتي داير في الميديا مثلا 20% فأودكس يكون في 20%. هذا هو بار ديفو. non coché, non coché, 80% مسألة off media volume casse d'options, اختيارية في الفوليوم. Odex setting, Odex setting, volume setting, event setting, set de event for هنا Odex sur الايفنت bouton, سيرين او لا ضبط الاحداث، كنضغطوا لها الاحداث اللي كتكون فيها لي زيفي سونور، كنضغطوا. event setting, select cursor chemin, Innovex liste déroulante, affichage de l'article 1 sur un total de 6, هاد الليست دي غولونت هي عبارة على نوعيات نقولوا الحزم الصوتية، يعني ديك لي تيم باش يمكننا اننا يعني كاين اصوات، يعني حزم اصوات، كل مجموعة اصوات كاينة في كاتيجوري 6 مثلا. éléments affichés, coché, Innovex, هذه انوفيكس هي بار ديفو. non coché, voix sauvé, هذه حزمة الفويس اوفر، اصوات الفويس اوفر، نضغطوا عليها مثلا. voix sauvé, coche, event setting, cursor chemin, voix sauvé, وهي مسألة اختيارية ونباليو. event setting, cursor chemin, voix, clic event, 8 boutons, هنا الكليك ايفنت مثلا، وي الا بغينا فاش كنكليكيو يعني يدير لنا صوت. هنا بغينا ناكتيفيها، هي بار ديفو بطبيعة الحال ماكتيفيا. غندير مبالي البلاي باش نسمع الصوت. clic sur bouton, كنظن ان الصوت تسمع كذلك. touch, نمشيو scroll event, 8 boutons, هنا السكرول او التحريك، يعني المؤشر، البالياج كما كنقولوا باللغة الفرنسية. play scroll sur bouton, scroll event, 8 boutons, هنا وي، الا بغيتي تبالي ويسمع الصوت راه بقى وي، بغيتي ديرها scroll event, non, نو راه يمكن لك ديرها. scroll event, oui, نشوفوا الصوت play scroll sur bouton, وهكذا ذا ولك. يعني مسألة هنايا باش ما نضيعوش الوقت في هاد لي زيفينمون بالفرنسية ايفنت، ننتقلوا Windows Type changer d'évent, 8 boutons, لشيء اخر. Odex setting, volume setting, event setting, Smart Labeling System, SLS, 8 boutons, هنا الاس ال اس غادي نشوفوه، سمارت لابلين سيستم نشوفوه من بعد، ولكن هنا وي. Disable Audible Feedback, Smart Labeling System, SLS, 8 boutons, هنا هاد الاس ال اس بطبيعة الحال نخليوه وي. كيمكن لك تديرو نو ولا مكنتش شي حاجة، ولكن هو مهم، غنشوفو علاش. Disable Audible Feedback, recommended for 2 soit on loin to use SLS, non bouton, هنا الا بغيتي تخدم غير الاس ال اس ما عندك ما دير بالاصوات، كيمكن لك ديزاكتيفي الاصوات. Haptic Feedback while clicking, non bouton, هنا الفيدباك الى يعني تاكتيفي الفيدباك الى كليكيتي. Haptic and Audible Feedback when Odex Star, 8 boutons, هنا الاودكس الى يعني يدير لك بحال سمعنا قبيله فاش فتحناه واحد الصونيت بانه بدا. Odex Priority, list don't play with it unless you having conflict with Odex and your screen reader, 2.100% liste déroulante, هنايا اولويه الاودكس 100%، وهنا كيقول لك بان ديزاكتيفيو الاصوات نتاع تورك باك او لا فويس اسيستنت، في حالة الا بغيتو تخدموا الاودكس. preset allé Odex setting bouton,
هنا ريسات اولا تغينيسياليزي كاع، يعني كاع نقولوا كاع الاخر ديال هذاك كاع البارامتراج نتاع اودكس يمكن لك تغينيسياليزيه. Odex. Plus d'options. Odex is audible access. Provide audible feedback. Plus d'options bouton. نرجعوا لبلي دوبسيون. Odex volume setting. هنا الاودكس فاليوم سيتينغ كذلك الاختيار الثاني. Volume setting. Non coché. 10% off média volume classe d'options. Non coché. 20% off média volume classe d'options. Odex. Plus d'options bouton. Odex is audible. Plus d'options bouton. 2 points. 9 éléments. Odex setting. Affichage des articles 1 à 9 sur un total de 9. الاودكس سيتينغ. Odex. Volume setting. Event setting. Set de events for Odex should respond. نفس Odex. Plus d'options bouton. Odex is audible access. By choosing more options. Odex is audible access. Odex volume setting. هنا اودكس فوليوم سيتينغ ربما مكررة. Non coché. 20. Non coché. 30. Non coché. مكررة في موضعين. Non coché. 80. Coché. Match média volume 4. Volume setting. Parcourir vers le haut. مكررة في موضعين، هنا كاين على برا وكاين داخل في Odex. Plus d'options. Odex is audible access. Odex setting. كاين في الاودكس سيتينغ وكاين على برا. Volume setting. Joint Odex beta testing. هنا جوين اودكس بيتا تيستين الا بغيتي تكون تيستور، يعني تاخد يعني النسخ التجريبية. Support. هنا سيبورت Odex help. دعم. What's new in Odex? هنا واتس نيو ان اودكس يعني مستجدات البرنامج. Visite Odex en Play Store. هنا الا بغيتي دير زيارة للاودكس في البلاي ستور. Contributor list. Reset Odex setting to factory default. هنايا ريسات اودكس سيتين تو فاكتوري سيتينغ. Support. Odex help. What's new in Odex? Odex help. اودكس هيلب. What's new in Odex? Visite Odex en Play Store. Contributor list. Reset Odex setting to factory default. هنايا ريسات قلت ريسات اوديو اودكس سيتينغ تو فاكتوري ديفولت، بمعنى انك تغينيسياليزي كاع لي بارامتراج نتاع اودكس لاعدادات المصنع. كنظن هادشي اللي كاين في اعدادات اودكس ما فيش شي حاجه كثيره. Odex. ها اللي كيهمنا مثلا في Odex is audible access. Il provide audible feedback for many events. By choosing more options. Odex setting. Quand la launch de Odex setting screen. Uriukan listant and customise dessous l'associated with every event. هنايا بطبيعه الحال كيقول لك الا بغيتي تبارامتري اودكس كدير بلي دوبسيون كتبارامتري الشيء اللي شفناه. Launch accessibility setting to هنا enable. launch accessibility setting to enable odex. هنايا هذا هو الاهم عندنا، هو بالنسبه للهواتف اوبو او الهواتف اللي كتطلب لنا الكابشا في الاكسيسيبيليتي، يمكن اننا نتجاوزوا الكابشا من خلال ان اودكس كيوفر لنا واحد الرابط مباشر للاعدادات نتاع الاكسيسيبيليتي. Suspend. Launch accessibility setting to enable Odex bouton. نشوفوها من بعد ما نكملوا. Suspend Odex. Non انا bouton. سسبند اودكس لا بغيتي نستوبيو يعني نوقفوه. Odex version 5. 8. Suspend. Odex هنا version 5. الفيرسيون ما الى ذلك. Launch accessibility setting اذا to enable ندخلوا Odex bouton. الاكسيسيبيليتي سيتينغ من هنايا، من الاعدادات الهاتف ندخلوا من هنايا من اودكس. Accessibilité. Affichage des articles 1 à 10 sur 1. Accessibilité. Service. هنا لي سيرفيس Talkback. Activé. اعدادات نتاع امكانيه الوصول نتاع الهاتف كامله. كما قلت هي كتفيد بالنسبه للهواتف اللي كتطلب الكابشا باش تدخل لاكسيسيبيليتي. Odex. Désactivé. ندخلوا ناكتيفو اودكس من هنا. Odex. Odex. Bouton. Non Odex is audible access. Paramètres. Odex is. Bouton. Non coché. نكوشيوه. Alerte utiliser Odex. OK bouton. Odex. Odex is not ready. الان اودكس از نوت ريدي يعني هو جاهز. Odex. Bouton. Odex is audible access. Paramètres. انا بطبيعه الحال اختاريت نمط نتاع الفويس اوفر. كما قلت ممكن اننا نوقفوا هاد Bouton. هاد المؤثرات الصوتيه Paramètres. الى كنا محتاجين الاس ال اس. بطبيعه الحال الاس ال اس Access. Grand caractère. Non coché. Marche arrêt pour accrocher. Coché. Case coché. Odex. Page d'accueil. نخرجوا من اعدادات Rechercher. امكانيه Recherche الوصول. vocale. كما قلت الان اهم حاجه انا بالنسبه لي في الاودكس اللي كنحتاجها دائما هو تسميه الازرار غير المصنفه او لا سمارت لابلين سيستم الاس ال اس. Template Pro. Utiliser. نشوفوا مثلا في الام اكس بلاير. Gestionnaire de fichiers. Gestionnaire de fichiers. Bouton. Stockage téléphone. Espace libre 1000. نفتحوا الام اكس بلاير. Créer un dossier. Rechercher. Plus d'options. Bouton. Sans libellé. Stockage téléphone. Bouton. Bouton. Endroit. Oba. المليونير الفوري. فتحت الاودكس. MX Player Pro. كتاب صوتي بطل. صعيدة. تقدم المليونير الفوري.
انا وقفت هاد المقطع الصوتي مثلا نباليو هاد لي بوطون سون لي بيلي نتاع الام اكس بلاير ونشوفو شنو يقول. Bouton, sans libellé. Next button. هنا نيكست، Bouton, sans libellé. Play pause button. بلاي بوز. Bouton, sans libellé. Bref button. هنا كيقول لك بوطون سون لي بيلي ومن بعد كيدخل الاودكس باش كيسميها لك. Bouton, sans libellé. Play pause button. بلاي بوز انا غادي نسميها قائمة السياق، Bouton, sans libellé. Next button. قائمة السياق Alerte menu contextuel local. المحلية. Menu contextuel local. Ajouter un libellé. اجوتي ان ليبيلي. Bouton, sans libellé. Next button. Alerte ajouter un libellé. Affichage du clavier texte. وغادي نكتب P, L. O. P. P. بلاي. L. L. A. T. A. A. Y. T. T. فون. Supprimer. T a bien. Y. Y. Clavier masqué. Annuler bouton. OK bouton. وهنا سميتها. المليونير الفوري. يعني هذه مسألة رائعة في الاودكس في الاس ال اس. صراحة هي اهم استخدام انا بالنسبة لي كنشوفه في الاودكس، هو مفيد يعني يكون في التليفون وفي حالة الاحتياج الاخر لأي تسمية لزر معين، فيكفي اننا نشغلو اودكس ونستافدو من خاصية الاس ال اس ونشوفو هاد لي بوطون. Bouton. Sans libellé. Log bouton. هنا لوك مثلا الا بغيت نعاود نسميها وما الى Bouton. ذلك، Sans libellé. ونستافدو من هذه الخاصية ومن بعد نديزاكتيفي ولا كان ما عندنا غرض بالاصوات او لا. كذلك في حالة هواتف اوبو كذلك ممكن الدخول لاكسيسيبيليتي دون الحاجة كما قلت للكابشا، لان هذا اهم ما كاين في الاودكس. كنتمنى Sans libellé. ان Zoom bouton. Page d'accueil. Rechercher. كنتمنى ان التسجيل يكون وافي وشافي لكم. تحياتي للجميع والى الملتقى.